Coucou les amis, ça va? J'espère que vous allez bien. مرحبا بكم جيهان. كنتمنىكم تكونوا بخير وعلى خير. Donc juste pour répondre à toutes les questions que j'ai eues au privé. J'ai pas eu le temps de répondre à tout le monde, donc j'ai dit pourquoi pas. Je vais faire une petite vidéo, comme ça sera clair, d'accord? Donc pour voyager en Espagne, tout le monde il me demande est-ce qu'ils ont besoin d'un test PCR ou est-ce qu'ils ont besoin d'un vaccin? Qu'est-ce qu'ils ont besoin en fait? Donc, pour y aller de la France jusqu'en Espagne, déjà, si vous êtes vacciné les deux doses en fait, vous n'avez pas besoin d'un test PCR, vous n'avez pas besoin d'un test antigénique. Si vous n'êtes pas vacciné, donc logiquement si vous n'êtes pas vacciné, soit un test PCR, soit un test antigénique, logiquement, ça c'est normal. Jusqu'à là, tu vas bien. Tout le monde a compris, j'espère. Donc, si vous partez de la France, je parle de la France, l'aller pour l'Espagne, d'accord? Donc, vous avez besoin de l'attestation de santé. Ça veut dire, c'est une attestation, c'est un formulaire, en fait, qu'il faut remplir parce que là-bas, ça va être obligatoire. Donc, si vous n'avez pas ça aussi, vous n'avez pas le droit de rentrer en Espagne. Bref. Si vous avez juste le carnet de vaccin, vous avez le droit de voyager avec. Ou le code QR, vous avez le droit aussi de voyager avec. Si vous avez des enfants qui ne sont pas encore vaccinés, comme c'était mon cas, donc mes enfants, ils sont pas encore vaccinés, donc c'était obligatoire de leur faire un test PCR avant d'y aller en Espagne. Moi aussi, j'ai fait un test PCR avant d'y aller en Espagne parce que ma deuxième dose, c'était 2-3 jours avant de voyager. En fait, quand tu fais ta deuxième dose entre moins de 3 semaines, c'est pas valable. C'est obligatoire un test PCR avec. Donc, si vous avez le vaccin, les deux doses en fait, plus de 3 semaines, c'est nickel. Vous n'avez pas besoin d'un test PCR. J'espère que je vais rien oublier et j'espère que je vais être claire, d'accord? Mais si vous comprenez pas, n'hésitez pas. Vous pouvez me poser des questions. Donc c'est pour ça que j'ai fait la vidéo. J'ai dit, je pense, je vais faire la vidéo en français et je vais faire une. Et si vous avez des enfants comme moi, donc c'est obligatoire un test PCR de la France pour aller en Espagne. Et après, le retour en fait de l'Espagne en France, c'était aussi le vaccin, un test PCR si vous n'êtes pas vacciné, ou un test antigénique. Je vous dis ça parce qu'un test PCR en Espagne, c'est vraiment cher. C'est entre 100 et 120 euros. Alors que l'antigénique, c'est 35 euros. D'accord? Donc, j'espère que vous avez tous compris. Et si vous avez des questions, n'hésitez pas. Donc, merci beaucoup. Abonnez-vous si vous n'êtes pas encore abonné. Et si vous êtes abonné, partagez parce que je pense que c'est vraiment important pour les gens qui vont voyager cette mois. Donc, les filles, le test antigénique, comme je disais tout à l'heure, il est valable pour rentrer en France de l'Espagne. Il est vraiment beaucoup moins cher que le test PCR. Le test PCR, il est entre 100, 120 euros, alors que le test antigénique, il est à 35 euros. J'ai payé 35 euros. Je répète, j'ai payé 35 euros, donc il y a une grande différence. Donc, les filles, n'hésitez pas si vous avez des questions. Et je vous souhaite des bonnes vacances pour les gens qui vont partir maintenant pour le mois d'août. Pour les gens qu'on a repris le boulot, bon courage. Et à bientôt. Et si vous n'êtes pas abonné, abonnez-vous, n'oubliez pas. Et j'aime la cloche aussi. Bisous. كوكو السلام عليكم. تنتمنىكم تكونوا بخير وعلى خير. مرحبا بكم في جهة عندي.
بغيت نديرها هاد لا فيديو حقاش الناس كيسولوني في البريفي ملي مشيت لاسبان اشنو درت. دونك انا ملي مشيت لاسبان درت كنت ديجا دايره الفاكسان، ولكن الفاكسان لا دوزيام دوز كانت مازال ما فايتاش عندي. تيقولوا لي كونتر 2 سيمين و 3 سيمين، 2 سيمانات 3 سيمانات، داكوغ. دونك ملي ما كتكونش فايته 2 سيمانات حتى 3 سيمانات خاصك اوبليغاتوار ان تيست بي سي ار. دونك من هنا من فرنسا درت التيست بي سي ار انا وولادي، باسكو عندي ولادي صغار هما مازال ما دايرينش الفاكسان، دونك حتى هما درت ليهم تيست بي سي ار، داكوغ. دابا مشينا لاسبان، دوزنا الفاكونس ديالنا بخير وعلى خير الحمد لله. سمحوا لي نسيت ملي كتبغيو تمشيو لاسبان، سي اوبليغاتوار ان اتيستاسيون دو سونتي، واحد الفورمولير خاص كتعمروه بلا دات دي نيسونس. سي سامبل ا رومبلير، مي كوميم سي اوبليغاتوار. سي فو لافي با ما تقدروش تدخلوا لاسبان، الا ما عندكمش ما يخليكمش تدخلوا لاسبان. مهم مشينا لاسبان، دوزنا الفاكونس ديالنا بخير وعلى خير. الروتور لفرنسا اوبليجي عاوتاني تكوني دايره الفاكسان، ولا ما كنتيش دايره الفاكسان خاصك اوبليجي تيست بي سي ار. مي في الاسبان كاينه مشكله، حقاش في الاسبان تيست بي سي ار خاصنا نخلصوه، في فرنسا غراتوي. دونك فرنسا فابور ملي كدير تيست باش تفواياجي ولا عندك كتحسي بشي اعراض، اللي كيكون عندك شي سانتوم ديال الكوفيد سي غراتوي. في الاسبان لا، في الاسبان انا ما كانتش على بالي. ملي بغينا نجيو طلبوا لي سي نورمال باسكو ولادي ما عندهمش ما دايرينش الفاكسان تيست. دونك تاني خاصهم يسوفريو حقاش كوميم والله العظيم ساكن كيسوفريو. عاود درنا ليهم تيست، بالحق ما درتش ليهم تيست بي سي ار باسكو ملي دخلت الامباساد ديال فرنسا طالبه تيست بي سي ار ولا تيست اونتيجينيك. هاد تيست اونتيجينيك عي ما يكونش فايت 24 ساعه، الا كان فايت 24 ساعه ما يشدوش، ما يخليوكش دوزي به. دونك درت ليهم تيست اونتيجينيك حقاش الثمن بين تيست بي سي ار و تيست اونتيجينيك كوميم. لو تيست بي سي ار في الاسبان دير بين 100 اورو حتى ل 120 اورو وانتي وزهرك، باسكو داروه بحال بيع وشريه، كل واحد دير البخي اللي بغا، دير الثمن اللي بغا، بين 100 اورو حتى ل 120 اورو. وعندك تيست اونتيجينيك بين 30 35 40 45 اورو. مهم مي انا بيرسونيلمون خلصت 35 اورو. 35 اورو ماشي هي 100 ولا 120 الواحد. كاين واحد لا ديفيرونس كبيره كوميم، وسورتو ملي كيكون الواحد عنده 3 ولا 4 الوليدات ولا 5 تبارك الله، ملي الواحد كيحسب كوميم كاين الثمن. دونك عي باش نقول لكم البنات التيست اونتيجينيك راكم البنات تيست اونتيجينيك الي بالابل باش تدخلي من الاسبان لفرنسا. vous avez pas besoin ما تحتاجوش ديروا تيست بي سي ار اللي داير 100 ولا 120 اورو، والاخر رخص منه بزاف 35 يعني 35 اورو ولا 45 اورو 45 اورو ناقصه بزاف. دونك اللي غيدخل من الاسبان لفرنسا الا كان عندكم الشك بحالي انا كما انا كان عندي الشك وكنت مخلوعه، راه دايز دخلوا بالتيست اونتيجينيك. وما تنساوش تعمروا هذاك الفورمولير اللي قلت لكم في الاول اللي كتحتاجوا حتى من فرنسا لاسبانيا، حتى من اسبانيا لفرنسا راه اوبليغاتوار. دونك كتدخلوا للسيت وكاين واحد ليا
وكتدخلوا ليه وكتعمروا بالسميه الكنيه فين كتسكنوا ناناني نانانا واش كانت عندك سخانه المهم راكم عارفين جوست كنتمنى نكون فيتكم كما انا ما كنتش عارفه ملي مشيت لاسبان وملي بغيت ندخل مي دابا الحمد لله ملي وصلت تما وسولت وعشت انا الاكسبيريونس قلت غادي ندير فيديو باش البنات كاع اللي غادي يمشي في هذا الشهر 8 لاسبان ولا اللي دابا في لاسبان وغادي يدخل لفرنسا باش يعرف شنو يدير. دونك البنات تيست اونتيجينيك راه دايز صافي. دونك بون فاكونس لاي واحد اللي راه فاكونس ولا اللي غيمشي الله يديه على خير والله يجيبو على خير واللي دخل الله يسهل عليه والله يدوز هاد المواد اوت بالزربه. دونك البنات شكرا بزاف اللي كيقولوا لي فين غبرتي راني ما غابراش وان شاء الله دابا غنبقاو نشوفوا تاني عاوتاني لي فيديو مع جيهان دي. البنات بارطاجيو واللي مازال ما مابونيش مرحبا بيزو.